اللهم كن لوليك الحجة بن الحسن عليه السلام. صلواتك عليهم وعلى آبائهم في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا. آمین آکھو سارے، آمین۔ وحافظا وقائدا وناصرا ودليلا. حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. آمين، آمين۔ يا رب، محمد وآل محمد۔ حق صاحب الزمان، أدركني في سبيل الله۔ اللهم صل على محمد وآل بسم الله۔ عرض کیتی، منزل سے آگے بڑھ کر منزل تلاش کر۔ منزل سے آگے بڑھ کر منزل تلاش کر، مل جائے تجھ کو دریا تو سمندر تلاش۔ یا علی۔ بسم اللہ۔ مل جائے تجھ کو دریا تو سمندر تلاش کر۔ عرض کیتی، ہر شیشہ ٹوٹ جاتا ہے، ہر شیشہ ٹوٹ ہر شیشہ ٹوٹ جاتا ہے پتھر کی چوٹ سے۔ توجہ رکھنا بھائی ماڈرن صاحب، ہر شیشہ ٹوٹ جاتا ہے پتھر کی چوٹ سے، پتھر ہی ٹوٹ جائے وہ شیشہ تلاش۔ یا علی۔ پتھر ہی ٹوٹ جائے وہ شیشہ تلاش کر۔ سجدوں سے تیرے، سجدوں سے تیرے کیا ہوا؟ سجدوں سے تیرے کیا ہوا؟ میں بھل نہیں ڳیا۔ سجدوں سے تیرے کیا ہوا؟ صدیاں گزر گئیں۔ ہائے بڑا اللہ۔ سجدوں سے تیرے کیا ہوا؟ ابا سائیں، صدیاں گزر گئیں، جو دنیا تیری بدل دے، وہ سجدہ طلب۔ ماشاءاللہ۔ بسم اللہ۔ جو دنیا تیری بدل دے، وہ سجدہ تلاش کر۔ قصیدہ پیش کراں نا اس مشن دے متعلق۔ اے مشن، اے کٹھ، اے عزاداری، اے ماتمداری، اے صف عزا، اے پھوڑی، ساݙے دھیاں، بھیݨیں، ماواں دا آوݨا، آہ و بکا۔ جی، اے کیوں ہے؟ اے کٹھ کیسا ہے؟ اے مشن کیسا ہے؟ میں جو کجھ سمجھاوݨا ہا، او سمجھا چکا۔ سݨدے پئے ہو نا؟ ہاں، جو کجھ میں آکھݨا ہا، قصیدہ جیڑھا پڑھݨا چاہنداں، اے کیوں ہے؟ ایندی وجہ کیا ہے؟ جی، دشمن دی بھول ہے، دشمن دی بھول ہے جو اے آہ و بکا، اے کٹھ، اے عزاداری، اے مستورات دا جمع ہووݨا۔ اللہ ڄاݨے میں کیہہ کیہہ کوں آہدا کھڑاں۔ مستورات دا جمع، دھیاں بھیݨیں دا جمع تھیوݨا، ماواں دا جمع تھیوݨا، بزرگیں دا جمع تھیوݨا، ساݙے جواناں دا جمع تھیوݨا، اے خرچ اخراجات، اے اہتمام، ایندی وجہ کیا ہے؟ تو از قلم انیس سرائیکی، شہر آل عمران، ذاکر خادم حسین آصفی مرحوم نے اظہار کیتے اس مشن دے متعلق۔ اے جو کجھ میں آکھ ڳیاں، او ذہن اچ مؤدبانہ اپیل رکھائے۔ جی، تو قصیدے دا اظہار کیا ہے؟ صلوات پڑھو، میں قصیدہ پیش کراں۔ جیڑھے جیڑھے لوگ سݨݨ والے ہو، اوہے توجہ کرائے۔ عوامی بندہ نا، جیڑھے میں موضوع پیش کیتے، جو کجھ میں چند لفظ اظہار کیتے۔ ہݨ ہک قصیدہ عرض کیتی، ہری ہے، ہری ہے، ہری ہے شوخ تمنا ابھی جلی تو نہیں۔ جگر کی آگ دبی ہے مگر بجھی تو نہیں۔ یوں تیغ ظلم سے، یوں تیغ ظلم سے گردن شہید اعظم کی کٹی ہے برسر میدان مگر جھکی۔ کٹی ہے برسر میدان مگر جھکی تو نہیں۔ اے کیسی عزاداری ہے، اے کیسا مشن ہے؟ فرمیندن، میں آصفی دی ڳل سݨ، او دشمن حسین، میں آصفی پیا آہدا، اے مشن ہے کربل والے دا، ایندا مٹ ونڄݨا ناممکن ہے، اے حشر تلک چلدا رہسی۔ مجلس کوں سمجھیں نیاز مولا۔ زندگی دراز ہووے، تہاݙے ٻچڑے جیون۔ اے مشن ہے کربل والے دا، ایندا مٹ ونڄݨا ناممکن ہے، اے حشر تلک چلدا رہسی۔ توجہ چاہنا، اے حشر تلک چلدا رہسی۔ اچھا، اظہر خان، قصیدے دی ہر سطر ہک مثال ہے، ہک مثال لکھی نے۔ پہلی مثال کیسی ہے؟ فرمیندن، اے مشن ہے کربل والے دا، ایندا مٹ ونڄݨا ناممکن ہے، ناممکن ہے۔ اے ہے اظہار حقیقت دا، ایں دنیا تے سورج دی مثل چڑھدا رہسی، ڈھلدا رہسی۔ زندہ باد۔ زندہ باد۔ مردہ باد۔ مردہ باد۔ مردہ باد۔ بے شمار۔ بے شمار۔ یار، ابا، میرے وطن والے، مؤدبانہ اپیل ہے، جیکوں سمجھ آوے، او نال تھیوے، نال، نال۔ ٻیا میں کہیں کوں کجھ نہیں آہدا۔ چونکہ میری ذاکری ہک اتنی نفیس تے باریک ہے، جیکوں سمجھ آوے۔ اے پہلی مثال کیڑھی؟ سورج دی۔ اظہر خان، سورج دی۔ چڑھدا رہسی، ڈھلدا۔ ہݨ اے ݙوجھی مثال، او کیندے نال ہے؟ او ہک درخت نال مثال ہے، درخت نال۔ او درخت کوئی ککر، ٹالھی نہیں، ایں زمین تے نہیں، او جنت اچ ہے، جس دا نام ہے طوبیٰ۔ او درخت دا نام کیا ہے؟ اے درخت کوں قابو کرائے۔ اے درخت دا نام ہے طوبیٰ، طوبیٰ۔ جبریل عرض کیتی، مالک، میکوں اجازت ݙے، میں جنت دی سیر کرینا۔ ایں درخت دی شاخ پرواز تے جڑا، اے درخت دی شاخ گھن کے پرواز تے جڑا۔ کئی سال لڳ ڳئے، تلے ٻیٹھی حور، آہدی ہے، جبریل، کیا خواہش ہے؟ آہدے، ایں شاخ کوں مکاوݨا چاہنا، ایں طوبیٰ دے درخت دی شاخ کوں مکاوݨا چاہنا، کتھاں مکدی ہے؟ حور آہدی ہے، کئی سال لڳ ڳئے نی، واپس ول ونڄ، اڄاں تے تائیں جناب فضہ دا گھر عبور نہیں کیتا۔ زندگی دراز ہووے۔ اے طوبیٰ دے نال، طوبیٰ دے نال مثال ݙتی نے، درخت نال، درخت نال۔ اظہر خان، درخت ہمیشہ، درخت ہمیشہ پھلدے، پھلدے، پھلدے نا؟ ٻولو، درخت پھلدے رہندن۔ تو آصف صاحب کیا لکھے میرا بھائی جان؟ فرمیندن، اے فرقہ، اے فرقہ مرعوب نہ ہوسی۔ مرعوب معنی کہیں دے رعب تلے نہیں آ سڳدا۔ اے فرقہ مرعوب نہ ہوسی، غالب ہے مغلوب نہ ہوسی۔ انہیں تخت یزید دا الٹ ݙتا، نظم و نسق کوں پلٹ ݙتا۔ تاریخ کوں پڑھ توں کون تے کیڑھی چیز ہے توں، طوبیٰ دا ایں توں درخت سمجھ، انشاءاللہ پھلدا رہسی۔ ہائے ہائے۔ انشاءاللہ پھلدا رہسی، انشاءاللہ۔ ٻیا کیڑھی شے سݨاؤں جیڑھا چپ کیتی ٻیٹھے ہو؟ کیڑھی شے سݨاواں تیکوں؟ اے جیڑھے چند پئے ہو، تہاکوں کیڑھی شے سݨاواں؟ کیا سݨسو؟ ایں چیز توں ٻیا کیڑھی شے سݨسیں مومنا؟ توں بعدا ایکوں درخت سمجھ، انشاءاللہ۔ جیڑھا چپ کیتی ٻیٹھے مجرم ہے، آکھ زبان نال، پھلدا رہسی۔ سرخرو، سرخرو تھی، بت نہ بݨ، روح پیدا کر۔ انشاءاللہ پھلدا، پھلدا رہسی۔ میں صدقے تھی پاواں۔ انشاءاللہ پھلدا۔ اے ݙوجھی مثال۔ ہݨ اے تیسری مثال۔ تریجھی مثال کیسی ہے؟ سورج نال، جی، پھر درخت نال۔ ہݨ ایسی مثال ہے، لکھے تے کون لکھے؟ کیا خادم حسین عاصی سفر کر ڳئے۔ او شیعہ قوم، او سݨݨ والے میݙے بزرگ عزیز، اوئے مومنا سݨ، خادم حسین آصفی کیا لکھ ڳئے؟ آمین۔ جی، فرمیندن، اے زندہ تابندہ رہسی۔ سارے آکھو بے شک۔ اے زندہ، اے زندہ تابندہ رہسی، ہر دم اے پائندہ رہسی۔ تاہیں اے فرقہ متفرق ہے، قوم دا خون محرک ہے، تیکوں خبر نہیں اے مذہب غیرت منداں دا، ایویں سمجھ فرعون دی جھولی وچ وانگوں موسیٰ دے پلدا۔ بسم اللہ قبلہ، تیری زندگی ہووے۔ یا علی۔ توں خودکش حملے جتنے کر، نہیں مجلس ماتم رک سڳدی۔ ٹھیک ہے۔ توں خودکش حملے جتنے صدقے تھی پاواں۔ نہیں مجلس ماتم رک سڳدی۔ ہاں۔ تیں نسل حرام دے خوف کنوں نہیں شیعہ ہرگز لک سڳدے۔ رہسی ذکر حسین قیامت تک، نہیں ماتمی تیں کنوں مک سڳدے۔ رہسی ذکر حسین قیامت تک، نہیں ماتمی تیں کنوں مک سڳدے۔ تیݙے علم اچ نہیں اساں حیدری ہیں، کٹ سڳدن سر نہیں جھک۔ ہاں۔ بسم اللہ۔ یا علی علیہ السلام۔ خدا دا واسطہ ای وے، میݙے وطن والے، اساں جیہے فقیریں کوں سݨیا کرو۔ بی بی میکوں ملک اچ ناں ݙتے ڈیری پور ہے۔ سݨدے پئے ہو؟ نہ لابی والا ہاں، نہ کہیں دے گروپ والا۔ اے رتے پیلے کوں تھوڑا سݨ، فقیریں کوں سݨ۔ ہاں، اتھاں جھمر گھٹ مار۔ اے چیز سݨ، اے، اے۔ یا علی۔ ول پڑھ۔ زندگی دراز ہووے۔ فرمیندن، اے زندہ، اے زندہ، اے زندہ تابندہ رہسی، ہر دم اے پائندہ رہسی۔ تاہیں اے فرقہ متفرق ہے، قوم دا خون محرک ہے، تیکوں خبر نہیں اے مذہب غیرت منداں دا، ایویں سمجھ فرعون دی جھولی وچ وانگوں موسیٰ دے پلدا رہسی۔ آہا، آہا۔ وانگوں موسیٰ دے، بسم اللہ، پلدا۔ حیدری وانگوں موسیٰ دے پلدا۔ بس میں مکیندا پیاں۔ عامر جی، میں مکیندا پیاں اتھے۔ زندگی دراز ہووے۔ ہݨ اے مقطع، مقطع اظہر خان آصف صاحب لکھے، فرمیندن، اے 1400 سال گزر ڳئن، اے ساݙے پردادا، اے ساݙا ماواں، اے ساݙا دھیاں، اے ساݙا بھیݨیں، ساݙے بزرگ، ساݙے نوجوان، ساݙے ٻچے، اے جو مٹیاں تے ٻہہ کے روندے، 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 کئی روندے، روندے ٹر ڳئے، کئی روندے ودن، کئی روندے رہسن۔ جی، انہیں کولوں پچھ، پچھ، انہیں دا رستہ نہ روک۔ انہیں کولوں پچھ، کیڑھا درد ہیوے جگر اچ جیڑھا نیوے بھلا سڳدے؟ او جگر اچ کیڑھا درد ہے؟ اڄاں جو روندے ودے ہو، کیوں ودے روندے ہو؟ فرمیندن، آ میں ݙساں، تیکوں آصفی ݙسیندے، کیوں ودے روندے ہیں؟ فرمیندن، ظلم دا نام، ظلم دا نام نہ جے تئیں مٹسی، قوم ایہو تئیں روسی پٹسی۔ ایندی وجہ کیا ہے؟ ایکوں درد ہے عون دی مائی دا، کیا جرم زہرا ڄائی دا۔ کجا شرابی دا دربار، کجا علی دی دھی۔ میں صدقے تھی پواں، تہاݙے دھیاں دے پردے ہوون۔ رووݨ والا لوگ، میں نہ کراں، میں نہ کراں۔ میں صدقے تھی پواں، ایکوں درد ہے عون دی مائی دا، کیا جرم زہرا ڄائی دا۔ ݙسو بے دردو، کیوں لتھی چادر زینب دی؟ جی، جی، حوصلے نال، حوصلے نال، حوصلے نال، رووݨ والا۔ او زندگی دراز ہووے۔ کیوں لتھی چادر زینب دی؟ ہر مومن زندگی بھر خادم افسوس دے ہتھ ملدا۔ صدقے تھی پواں۔ ایکوں درد ہے عون دی مائی دا، کیا جرم زہرا ڄائی دا۔ ݙسو بے دردو، کیوں لتھی چادر زینب دی؟ ہر مومن زندگی بھر خادم افسوس دے ہتھ ملدا۔ جی، جی۔ حوصلہ نال، حوصلہ نال، تیری زندگی ہے۔ میں نہ کراں۔ ایکوں درد ہے عون دی مائی دا، کیا جرم زہرا ڄائی دا۔ ݙسو بے دردو، کیوں لتھی چادر زینب دی؟ ہر مومن زندگی بھر خادم افسوس دے ہتھ ملدا رہسی۔ بند پڑھے چا۔ کیڑھی بی بی لٹی ڳئی؟ جیندے پیو دے کمی، جیندے پیو دے کمی، عرش دے وسدے او ماں، حوراں دی شہزادی، او حیران میں وچ مقتل دے ودی ڳولے لاش بھرا دے۔ او میں صدقے تھی پواں۔ او حیران ہاں میں وچ مقتل دے ودی ڳولے لاش بھرا دے۔ عیاشیاں دی پئی ہائی محتاج۔ دادی تے ملے ویر دی لاش دے نو ٹکڑے، واہ قسمت آل دی واہ۔ بس، راضی تھی میں، کافی سارے ذاکر، بس۔